بابا ٿڪي پيا اچو. اي ٺيڪ کاڌو ٿي متبر. پت واپس پيو هجي پيو ٿڪي پيا ٿورو ڌڪو ڏنو يار ڪيو يار ٿڪي پيا يار لاو هيٺ ٿڪي پيو تون گهڻو ٻاهر هلون ٿا انجواء ڪرڻ پيٽرول ئي نه آهي ٽائيم ٿو وڃي وري تنهنجو نمبر ايندي گاڏي وارو هلي نه ڊرائيور جو نمبر وري ڊرائيور جو نمبر ڏيندو نه اسان پاڻ ڊرائيور آهيون ڊرائيور پيا هلائيندو اسلام عليڪم اڄ ڏسون ٿا ان تي ڇا مسئلو آهي. اسلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. ڇا مسئلو آهي توهان جو؟ مسئلو ڏسو ته سائين پيٽرول مهانگو ٿي ويو آهي. پيٽرول ايڏو مهانگو ٿي ويو آهي. باقي ڇا؟ نه اي ڪاڏي اهو کنيو اٿو ايترا ڪاڏي کنيا ٿي چار ڄڻا؟ هي چار ڄڻا ڏسو ٿو پيٽرول مهانگو آهي سائين ان جي ڪري مان ڊرائيوري ڪندو آهيان هي ڇوڪرا نمبر وار تي ڌڪو ڏيندا آهن. اهو وري ڪيئن؟ بس وري ڏسين ته بچايو نه پنهنجي پاڻ کي نه ته هي ته حڪومت تباهه ڪري ڇڏيندي. ڪاڏي پيا وڃو؟ بس يو ٽر جي ويڊيو ٺاهڻ پيا وڃون. اهو ڇا اهو ڪهڙي بلا يو ٽر؟ يو ٽر سائين يو ٽر آ ماڻهو هلندا آهن يو ٽر تي ويڊيو سٽيندا آهن چينل هر ڪنهن جا اسان پنهنجي يو ٽر جو چينل ٺاهيو آ. اهو يو ٽر اهو ڇا آهي يو ٽر؟ چينل ڇو ڇا آهي وري يو ٽر جو چينل آ اسان جو. ابا تون چپ ڪر يو ٽر نه آهي يوٽيوب آ ڀا يوٽيوب آ. اڇا ائين وغيره آهي موبائل تي ئي آهي. هي ابا اسڪول ويندو آ مهيني ۾ هڪ ڏينهن ويندو آ ابا. مهيني ۾ هڪ ڏينهن. هڪ ڏينهن ويندو. سائين منهنجو نالو جوان خان آ. جوان جي. اهو وري. سائين مسلمان آهيون. ڪيئن ٿو ڳالهائي هي ٻڌائيس نه پنهنجو نالو. جوان خان سائين. وري اسپيل ته ٻڌائيس نه پنهنجي نالي جي. نه ايندي. سنڌي ۾ ٻڌايان انگريزي ۾. يار وڏي ڳالهه آ توهان ڪيئن يوٽيوب تي ڪم ڪيو توهان کي پوري اسپيل ئي ڪونه اچي ٿي مسئلو ته منهنجي ڳالهه ٻڌ هن کي پنهنجي نالي جي اسپيل ايندي نه. کي ڪجهه نه ڪجهه اچڻ ته کپي نه ان کي پوري اسپيل ئي ڪونه ٿي اچي ۽ وري اهي توهان کنيو آ الائي ڇا ڇا کنيو آ اهي ڇا اهو ڪيئن ڪم ڪندا آهيو يوٽيوب تي. ابا مان توکي ڳالهه ٻڌايان مان هن تي ويڊيو هين ڀرندو آهيان. اڙي اهو وري ڪيئن. هين ٽي ڏاکي ڀاء هي ڪيمرو هلي ٿو نه هيڏي ڏس ڀلي. نه اهو ٻڌايو اوهان ٻڌايو ان جيڪو ڏيو پيا ڪهڙي ڪهڙي تڪليف هئي توهان کي. اسان کي سر وڏي تڪليف آئي هي استاد آ اسان جو ڏسو هي ويٺو آ سڄو ڏينهن مڇ کي وڪار ڏنيون اسان کي ڌڪا ٿو ڏرائي پويون ڌڪو ڏئي ڏئي اسان مري ويا آهيون ساڪئون ٿا. وري چئو ٿا يوٽيوب جي ويڊيو به ڀرڻ وڃون ته رڪارڊنگ ڪرڻ وڃون پيا وري چئو ٿا اسان کي ڪڍ پيو اهو ڪيئن آهي. چار ڄڻا آهيون پيٽرول ناهي هوندو نه کپي ويندو آ ته پوء هڪڙو پويون ڌڪو ڏيندو آ ٽي ويندا آهن ٺيڪ آ وري واري وٽي تي ائين ميري پڄائيندا آهيون جاٿي ميري ڏسندا آهيون جڳهه صحيح آ پوء اتي ويڊيو. اهو ته ٻڌايو پورو پيٽرول ئي ڪونهي گاڏي ۾ توهان ڌڪا ڏئي انهي کي پڄايو ٿا يار توهان ڪيترا ڄڻا معنيٰ آهيو ته انهي ۾ پيٽرول ئي نٿا وجهرايو ڇو ڀلا. ٻڌايو توهان هي لائٽ ئي ڪونهي رات جي ٽيم ڪيئن آهي هتي ٻڌايو ڪيئن ڪم لائٽ آهي هي ڏس هي باقي ڇا آهي موبائل جي لائٽ آهي نه هل اهو ٻڌايو ڀلا اهو ڪي انهي جو ڪيمرو ئي صاف ڪونهي موبائل جي ايل سي ڊي ڀڳل آ ايل سي ڊي ڇو نئين آهي هي ڏس ڏس آهي نه نئين آ هي ڪيمرو به اٿس پويان آهي اڳيون به اٿس هي. اهو ٻڌاء ڀلا اهو هاڻي ڪاڏي پيا وڃو ڪاٿي اهو معني رڪارڊنگ ڪرڻ پيا وڃو. بس ڪاٿي ڪيون ها جان ڇڏ اسان جي وڃو يار صبح لاء ڪجهه تان انٽرو وارا مٿا ئي کائي چيو جاٿي وڃ انٽرو وٺيون وٺيون بيٺا آهن. ڀلا ايڏا توهان ڀلا مشهور آهيو ڇا توهان تون چوين ٿو ته معنيٰ منهنجي انٽري وارا ڇو مشهور ته آهيون نه انٽرو ڇو ٿا وٺو پوء نه وٺو نه. ڀلا مشهور آهيو ڇا. اڙي مشهور ڏي نه وڃ ڇا ۾ مشهور آهيون. اهو هاڻي وڃو پيا توهان ڀلا رڪارڊنگ ڪرڻ. ها سائين هاڻي ڏسو اسان کي وڃڻ جو سج به لهي ويو صفا. هاڻي وڃڻ اسان ويڊيو بيڊيو ٺاهيون اڳتي بس مهرباني ڪئي اسان تي. چلو ٺيڪ آ پوء وري ڪڏهن ٽائيم مليو توهان جي رڪارڊنگ پوء اسان به ڏسنداسين ٺيڪ آ نه ٺيڪ آ مهرباني. ٺيڪ آ ڀاء ٺيڪ آ ڀاء وڃو وڃو. رهجي ويو ڪم رهجي ويو بي بي هڪ منٽ. ڀلا ڇا ڀلا مون کي خبر آ توهان کي ايڏي تڪڙ آ توهان بس ويندو ڦاڙا هڻندو وڃي اهو ٻڌايو اهو. اڙي وڙهڻ جي ڳالهه ڪونهي نه اڙي سمجھ نه ٿوري ڳالهه کي سمجھ. انٽريو. اڙي جيڏي. هاڻي منهنجو توهان سان آخري سوال آ سڀني سان ٺيڪ آ نه توهان کي پوء مان اجازت ڏيندم نه توهان کان ڪوئي سوال آ نه ڪا ڳالهه آ ٺيڪ آ نه. مونکي هاڻي اهو ٻڌايو ته توهان جيڪو پنڌ گاڏي ڪاٿي آ پيٽرول گهڻو ليٽر بيٺو آ مونکي اهو ته ٻڌايو. نه پڇ يار هان ٿو ڏري. وري ڇا ٿيو؟ پيٽرول مهانگو آ ڏسي ٿو 235 روپيا ليٽر آ. وري ڪڏهن چڙهيو آ؟ ڪلهه ته 230 روپيا بيٺو. هو ته 30 لهڻ جو امڪان هيس نه هاڻي ته رات وري چاڙهيو آ. گهڻو چڙهيو؟ 5 روپيا. 5 روپيا چڙهيو رات پيٽرول؟ نه ڀاء 7 روپيا چڙهيو آ 7 روپيا. پيٽرول جا پئسا مان ڏيندو آهيان نه. 239 روپيا ٿي ويو ٿي منهنجا ڀاء ڀلا تون پاڻ ڊيوار ڌڪو ئي اسان ٿا ڏيون ڌڪو ئي اسان کي ٿا ڏيون. صحيح ڳالهه آ او ڇوڪرا سڀ ڌڪا ڏين ٿا تون اڳي ويٺو آ نه ڪو ڌڪا ڏين ٿو ڇو ڀلا تنهنجو ڇا مسئلو آ؟ سائين اسان پگهار تي بيٺل آهيون انهن وٽ. اڇا معنيٰ ڪم هي ڪندا آهن يوٽيوب تي. يوٽيوب تي ڪم هي ڪندا آهن. ها. مان ته ڊرائيوري ڪندو آهيان انهن کي پڄائيندو آهيان لاهيندو آهيان ايڪٽنگ ڪندا آهن وري انهن کي کڻي ايندو آهيان. اڇا. ها سائين. هاڻي ڀاء اجازت ڏي اسان وڃون اسان جو ٽائيم ٿو وڃي سج ڏس ڪاٿي بيٺو آهي. چلو ٺيڪ آ مان هاڻي توهان کي اجازت ڏيان ٿو توهان وڃو پنهنجي رڪارڊنگ تي ڪيو چڱي طرح آئنده جي لاء پوء وري مان توهان جي رڪارڊنگ ۾ ڏسندم ٺيڪ آ نه اهو توهان جي مهرباني اهو سائين اهو ڪاوڙ نه ڪجو ٺيڪ آ نه. ٺيڪ آ سائين. ٺيڪ آ نه. ٺيڪ آ ٺيڪ آ اچجانء ته ٻيهر ٻي ويڊيو. اڙي اهو وري ڪيئن. سائين بس وڃان ڏيو معذرت آ. تا اي يوٽيوب جي رڪارڊنگ ڪرڻ وڃن پيا اي ڏسو ڌڪا ڏئي اي ٽائيم به معنيٰ رڪارڊنگ پنهنجي يوٽيوب جي هلائن ٿا اي ڏسو اي ڏسو توهان اي يوٽيوب جي رڪارڊنگ ڪرن ٿا اي هاڻي پيٽرول به مهانگو ٿي ويو آ هاڻي ڇا ڪرن اهو ٻڌايو حڪومت ايڏي مهانگائي ڪري ڇڏي آ هاڻي ڇا ڪيون اسان غريب ماڻهو.